اچھا سئیں، اساں ہݨ ایں ویلے جیڑھا ہے، اے ہک گوپا بݨیا ہویا ہے روہی اچ۔ میاں، اے تھوڑا جیہاں اے گوپا ݙکھا، اساں ایندے اندر موجود ہیسے۔ اساں اے گوپا ہے جیندے وچ روہی واس رہندن۔ رات اساں ہیندے وچ گزاری ہے، بڑی چس آئی ہے۔ ٻہوں سوہݨی جاہ ہے اور اتھاں ایویں لڳدے کہ خواجہ صاحب روہی دے ہی سݨہپ کوں ݙیکھ تے کئی کئی سال ایندے وچ گزار ویندے رہ ڳئے۔ سبحان اللہ۔ تے ہݨ اساݙے نال موجود ہن ایں ٹوبھے دے ݙو بزرگ جیڑھے ایں ٹوبھے آکی آلے دے وسݨیک ہن۔ ہک تاں ہن اے اساݙے بزرگ چاچا عرض علی سئیں۔ ایݙوں اساݙا لالا اسلم سئیں ٻیٹھن، اے ݙوہیں بوہڑ برادری دن۔ او انہیں کنوں ایں ٹوبھے دے حوالے نال حال احوال گھندے ہیں۔ چاچا سئیں عرض علی سئیں، پہلے تساں ݙسو کہ تساں ایں ٹوبھے تے چوکھے عرصے توں وسدے پئے؟ اساں جی بچپن دے سے۔ اچھا۔ ہاں۔ مطلب تہاݙے بزرگ جیڑھے ہن؟ ہاں جی ہاں، او اتھاں ہی کٹ ڳئے۔ تہاݙا ڄم پل؟ ہاں، اتھاؤں دا۔ اتھاؤں دا ہے۔ اتھاؤں دا۔ اچھا، اے اساݙے چاچا عرض علی سئیں ہی ٹوبھے دے ڄموڑ ہن، اتھائیں رہݨ وسݨ آلے ہن۔ اچھا چاچا سئیں، اے ݙسو کہ تساں آخر اپݨی ہک حیاتی دا وݙا پندھ طے کیتی ٻیٹھو، ہاں، بالکل۔ سفر کیتی ٻیٹھو۔ جی ہاں۔ اتھاں تعلیمی حوالے نال تساں کوشش نہیں کیتی یا کوئی اتھاں توجہ نہیں ݙتی ڳئی؟ کیونکہ تساݙی جیڑھی ہنے کنوں پہلے آوݨ والی نسل ہے، جیویں لالا غلام نبی ہے، ہاں۔ اے لالا غلام نبی صاحب دے والد صاحب ہن۔ اچھا، او ہݨ مطلب انہاں کوں تاں تساں نہیں وے پڑھا لکھا سڳے، اوندی کیا وجہ ہے؟ وجہ ایہ کجھ ہے جی، ساݙے کول آندا کوئی نہیں۔ اچھا۔ ہاں، ایں جا تے۔ اچھا۔ ہاں، کوئی ہووے نا، بھئی ساݙے ٻالاں کوں پڑھاویں، ساکوں پڑھاویں نا، ول اساں کجھ کروں ہا۔ صحیح ہے۔ ساݙے ایں روہی دے وچ کوئی بندہ نہیں آیا پڑھاوݨ۔ اچھا۔ اچھا، اتھاں مطلب تعلیم نہ ہووݨ دی بنیادی وجہ ایں پاسے توجہ نہیں ݙتی ڳئی۔ مطلب تعلیمی سہولیات اتھاں مہیا نہیں کیتیاں ڳیاں، جیندی وجہ توں اتھوں دے اکثر روہیلے جیڑھے ہن، اونویں تاں ہشاش بشاش باشعور ہن۔ ہاں۔ ٹھیک ہے نا، لیکن تعلیمی زیور نال آراستہ تاں نہیں تھی سڳے۔ جی۔ اچھا، اے ݙسو کہ اتھوں دیاں، تہاݙے ویلھے تے ہݨ دے دور اچ جیڑھیاں شادی دیاں رسماں ریتاں ہن، ہاں۔ ٹھیک ہے نا سئیں، جی ہاں۔ اوندے اچ کوئی فرق وی ہے؟ کوئی فرق ہی نہیں۔ کوئی کائنی آیا فرق؟ ہاں۔ اچھا، کیا مطلب تہاݙے شادی پرنے دیاں جیڑھیاں رسماں ریتاں ہن، اوندا طریقہ کار کیا ہے؟ طریقہ سئیں جیویں روہی آلیاں دا ہوندے۔ ہاں، او کیویں؟ طریقہ۔ مطلب پہلے تساں ڳنڈھی پاوݨ کیتے کیا کریندے وے؟ بس ڳنڈھی برادری سݙی چا۔ اچھا۔ ڳنڈھی چا پاتے۔ برادری دے وچ کیڑھے کیڑھے لوگ، کیونکہ برادری تاں وݙی ہوندی ہے۔ وݙی ہوندی ہے۔ اوندے وچ کیڑھے کیڑھے لوگ سݙیے ویندے؟ جیڑھے وݙے قریب ہوندن۔ ہاں، قریب ہوندن جیڑھے۔ قریب ہوندن۔ جی۔ اچھا، ول اوندے ڳنڈھی پاوݨ دے بعد مطلب تاریخ طے تھی ڳئی۔ طے تھی۔ ڳنڈھی مطلب، او ڳنڈھی پاوݨ توں مراد اوہے اتنی ڳنڈھی وی پیندے وے؟ ہاں۔ او کیا ہوندے طریقہ کار؟ ݙیہاڑے ڳݨیج ڳئے۔ ݙیہاڑے ڳݨیج ڳئے۔ کتنے ݙیہاڑے؟ بھائی، اتنے مطلب، شادی۔ آندی چوݙی تے شادی ہے۔ شادی۔ تاں کتنی ڳنڈھی پیسو تساں؟ او بس جتنا پاوݨا آیا۔ مطلب جتنی ݙیہاڑے ہوسن، ہاں، اتنی ڳنڈھی۔ اتنی ڳنڈھی۔ اچھا، ٹھیک ہے سئیں۔ اچھا، اوندے بعد تساں مطلب ڳنڈھی پاوݨ دے بعد ول کانڈھے پھرویسو؟ ہاں، کانڈھے۔ کانڈھے پھرݨ دا کیا طریقہ کار ہے؟ جیڑھی برادری کوں کانڈھا ݙیوݨے۔ اوہو کانڈھے ݙیوݨ کیتے کوئی بندے کوں نائی کوں بھیڄݨے۔ نائی ہوندے ساݙے۔ اچھا، ہݨ جیویں جدید دور ہے، کارڈ شارڈ چھپ ڳئے۔ جی، ہݨ تاں کارڈ ہے نا۔ اچھا۔ اڳے نائی ویندا کانڈھے ݙیوݨ۔ صحیح۔ ہاں، اچھا، ول اوندے بعد مطلب کانڈھے پھر ڳئے، ول اے جاڳے دی رسم کیویں ہوندی ہے؟ جاڳے ساݙے روہی والے دی رسم یا کجھ ہوندی ہے۔ روہیلے جو تھیو سے۔ جی، جی۔ ہاں، آپ دے سݙونے چا۔ چوکھے شادی دے جاڳے ٻلیندے وے؟ شادی دے جاڳے چنڳے بھلے بھلے ٻلیندے سئیں۔ اچھا۔ ہاں۔ اچھا، جھمر دی اتھاں کیویں، مطلب جھمر؟ ہاں، جھمر تاں ہوں ݙاڈھا جیڑھا کھیݙدے ہن۔ اچھا۔ ہݨ والے تاں نیڑے نہیں ویندے۔ تساں ہی جھمر کھیݙی ہے؟ اساں بھی کائنی کھیݙی، ڳالھ ہووے جیڑھی سدھی ہووے۔ تساں کیوں نہیں وے کھیݙی؟ جھمر تاں اپݨا ثقافتی عنصر ہے۔ ہوں ݙاڈھے وال ساݙے وچ ہوش کائنا جھمراں دا۔ اچھا۔ وݙے ساݙے کھیݙدے ہن۔ ہاں۔ ہاں۔ جھمر تاں اپݨا ثقافتی اظہار ہے۔ ثقافتی سی، ثقافتی۔ تے تساں اوں آخر جھمر کنوں دور کیوں رہ ڳئے؟ بس شوق نہیں لڳا، دل نہیں لڳا۔ دل نہیں لڳا نا۔ کݙہیں دل کیتا ہی کائنی۔ میں بھاویں سید ہاں، لیکن میکوں اڄ وی، میں جھمر کھیݙ نہیں سڳدا، لیکن میکوں جھمر کھیݙݨ تے دل کریندے۔ ٹھیک ہے نا؟ کہیں کہیں پڑ تے سنگت ساتھ اچ میں ہݨ وی بھاویں جیویں او بے ݙکھے ہتھ پیر چلے نا، لیکن میں کھیݙدا ہاں، اگر سنگت ساتھ کوئی ہم مزاج آوے۔ قبلہ ہوندے شوق دی ڳالھ۔ اچھا۔ ہاں۔ اچھا، تہاݙا شوق کیا ہا؟ ساݙا شوق ہا بھیݙاں چراوݨ دا۔ اچھا، اے ݙسو، بھیݙاں چراوݨ جیڑھا ہے، اے وی وݙا شوق ہے۔ ہاں۔ تساں بھیݙاں جو چریندے رہ ڳئے وے، مطلب، اوں ویلے بھیݙاں چارݨ والے کوں کیا آہدے ہن؟ روہیلا ودے سی، بھیݙاں چریندا ودے۔ بھیݙوال، جیویں ایکوں ٻکریاں چھیڑݨ والے کوں ٻکروال آہدے۔ ٻکروال سر۔ ایکوں بھیݙاں چھیڑݨ والے کوں بھیݙوال تاں نہیں آہدے؟ ہاں، بھیݙوال۔ بھیݙوال آہدے۔ ہاں۔ اچھا۔ ایں جوان سئیں شوق ہا نلی جھلے دا۔ کیدا؟ نلی دا بڑا شوق ہا سی۔ نلی پکڑیندے ہن؟ نلی پکڑے دا۔ زور والے آوے۔ جی۔ زور والے آوے، نلی پکڑے دا۔ تے ول ٻیا جیڑھا خر مگ تھئے، اوکوں جھل تے پترا کھڑیندا، کٹیندا۔ اچھا۔ پنجابی میݙے کوں کنا آندے ہن۔ اچھا۔ بھیݙاں چریندا ہم نا۔ اچھا۔ کوئی آ ونڄے اوکوں پترا۔ جوان طاقت والا جوان ہئی۔ اچھا۔ ہاں، جیسے ویسے نلی کنا جھلنا ایندے نال۔ لڑھو، لڑھو ڳاندے ہاوے یا سݨیے وے کݙے؟ سݨیے ہیوے؟ میں سݨیے تاں ڈھیر ہے سہی۔ اچھا۔ ڳاندے کنا تے ڳالھ کوڑ ٻیٹھ مارو چٹی ݙاڑھی۔ تہاݙی عمراں چوکھی ہے؟ عمراں نہ ڄاݨوں کتنی ہے، ہݨ کیڑھی لکھی پئی ہو۔ اچھا جی، صحیح، صحیح، صحیح۔ اچھا، لالا اسلم سئیں۔ جی سئیں۔ کیا حال ہے تہاݙا؟ اللہ دی رحمت ہے سوہݨا، دعائیں ہن تہاݙیاں۔ اچھا، تساں اتھاں کتنے عرصے توں آباد ہیوے؟ اساں سئیں بچپن توں، ساݙا ڄمݨا اتھوں دا ہے۔ اچھا سئیں۔ جی ہاں۔ تے تہاݙے وݙکے جیڑھے ہن، او کتنی نسل توں اتھاں رہندے پن؟ اساݙے سئیں ݙاݙے تک تاں ساکوں پتہ ہے اتھیں رہندے ہن۔ اچھا۔ ابا ساݙا اتھیں رہندا، ݙاݙا اتھیں رہندا۔ تہاݙے علاوہ وی تہاݙی آوݨ والی نسل اچ کوئی ٹوبھے شوبھے انہاں کوں الاٹ تھین؟ ٹوبھے؟ جی ہاں۔ ٹوبھے جیویں لاٹاں، ٹوبھے الاٹ تھین۔ بس اے ہݨ کوئی درخواستاں ݙتیاں سے۔ اچھا جی۔ تے ول اڄݨ تک پیاں کائنی۔ اچھا، اوندی کیا وجہ ہے؟ کیا آہدن تہاکوں؟ بس وجہ اے ہے تے بھئی حالی ڈھل ماری کھڑے نال ݙیکھو۔ اچھا۔ کنہیں لوکاں کوں چل ڳن، کنہیں اساں کوں نہیں چلیا۔ اچھا، اڄ میں پاس تھیاں پن۔ اچھا، اڄ میں، مطلب، اتھاں ہک بزرگ ٻیٹھے ہن، انہاں نال ڳالھ بات کریندے ٻیٹھے ہاسے۔ جی۔ تاں او ݙسیندے پئے ہن، میں انہاں کولوں آکھیا، میں کہیا یار، جیڑھے روہی والے ہن، ہݨ کھیر اتھوں، مطلب، وکݨ پئے ڳئے۔ جی ہاں۔ صحیح ہے۔ جݙاں ہک رت ہئی جی ہاں۔ کہ کھیر کوں ویچݨ گناہ سمجھا ویندا۔ ہاں۔ ٹھیک ہے نا جی؟ ہݨ روہی والے لوگ کھیر ویچݨ تے مجبور ہن، اوندی کیا وجہ ہے؟ اوں بزرگ میکوں ریکارڈنگ دے دوران ڳالھ نہیں کیتی۔ جی۔ بعد وچ آہدے مرشد ڳالھ اے ہے کہ جݙاں جیڑھی صورت حال ہے کہ ہک اساݙے وݙکیں کول ہئی، فرض کیتا، 1000 پہارو۔ جی۔ اساں پنج بھرا تھیسے تاں او پنجیں بھراویں وچ ونڈیے۔ ہاں۔ ول ساݙی اولاد تھئی ہے تے ول انہاں وچ ونڈیے۔ جی۔ ہݨ جیڑھی اساں پوزیشن تے پڄ ڳئے سے، اوندے وچ اساکوں فرض کیتا پنج پنج پہارو اوکھے آندے۔ جی۔ تے اوندے وچ اساں او ظاہر ہے کھیر نہ ویچوں تاں گزر بسر کیویں کروں؟ بالکل۔ اچھا، اے اہم ڳالھ ہے۔ مہنگائی ہے نا سئیں ول۔ مہنگائی ہے، مطلب مہنگائی دے اثرات ایں وسوں توڑی وی پہنچ۔ تساں حالانکہ کوئی ایہو جہی، اتھاں ہر چیز تہاݙی تل وطنی ہے۔ جی۔ مطلب تہاݙے کول گھیو شیو خالص، خالص چیزاں استعمال کرݨ والے۔ جی۔ اساں جیڑھے او جیڑھا ڈالڈا جیڑھا ملدے، ایں آلا شہری، اوہو کھا کھا تے اوندے نال طاقت ہی اوہو جی تھی پئی۔ تساں سچے دور دے لوگ، سچیاں چیزاں کھاوݨ والے، لیکن تہاݙے اتے وی مہنگائی دے اثرات ایویں ہن۔ بالکل۔ اچھا۔ ہر شے اساں اتھوں آبادی چ گھندا نا مل، ہر شے اتھوں دی ہوندی۔ اچھا، اے ݙسو جیڑھا سچا گھیو ہے، دیسی گھیو جیکوں آہدے سے، جی۔ اے وی تساں ایکوں وی وچیندے وے؟ ایکوں وچیندے ہیں۔ اچھا، کیا ریٹ نال تساں وچیندے وے؟ اتھاں سئیں 3000 روپے کلو۔ 3000 روپے کلو۔ جی۔ اچھا، تے جیڑھا کھیر ہے، او کیویں وچیندے وے؟ کھیر وچیندے اسیں 200 روپیہ، 250 روپیہ کلو۔ 200-250 روپیہ کلو اتھوں؟ جی ہاں۔ واہ واہ۔ ہاں، تے خالص کھیر ہوندے، گھیو ہی۔ لالا اسلم سئیں، جیڑھا رات تساں اساکوں کھیر پلائے۔ جی۔ اے جیڑھے، اے کیڑھے ویلے تساں ݙدھا؟ اے سئیں ہݨ سویر دا ݙدھا ہویا۔ اے ݙینہہ دا کڑھے کھڑا۔ اچھا۔ ݙینہہ دا دیگڑے دے وچ کڑھے کھڑا۔ کتنی دیر کڑھیا ہاوے؟ اے سئیں 5 گھنٹے کڑھی کھیر۔ 5 گھنٹے؟ جی ہاں۔ اچھا۔ ہوا، اے تھوڑی تھوڑی بھا ݙتی، ڳوہے دی بھا۔ اچھا۔ ڳوہے دی بھا تے کھڑا رہ ڳئی۔ اچھا۔ ول او کڑھی، ول اوکوں ٹھار تے رکھی، ول پیتے جلے، ول لذت ہو رہی۔ ہاں، رات ٻہوں شاندار کھیر ہا سی، ٻہوں شاندار کھیر ہا۔ اور میں روہی اچ، دوستو، جݙاں وی آیاں، جی۔ اور روہی واسیں دے ہتھوں جݙاں میں انہاں کولوں کھیر پیتے، جی۔ اوندا ٹیسٹ میکوں ساری حیاتی نہیں وسریا۔ بے شک۔ پچھلے پھیری جݙاں رات دا، او رات چاندݨی رات ہئی۔ جی ہاں۔ اچھا، چاندݨی رات اچ اوں رات کوئی کھیݙے شیݙے وی ہاسے۔ جی، جی، جی۔ سنگت ساتھ نوجوان ہن پئے۔ جی، جی، جی۔ اوں رات نلی پکڑݨ، سویرے نلی پکڑݨ دا ہک او وی پڑ ٻدھا نے۔ جی۔ نوجوانیں ݙٹھا ہاسے۔ اچھا، اوں رات وی تساں جیڑھا کھیر پلایا ہا۔ جی ہاں۔ اوندا ٹیسٹ وی اوویں ہا، بے شک۔ جیویں رات والے کھیر دا۔ ٻہوں سوہݨا ہا، ٻہوں اللہ سوہݨے دی نعمت ہے۔ بے شک۔ اللہ تہاکوں ݙتی ہے، سلامت رہو۔ واہ واہ۔ چلو، اللہ تہاکوں سلامت رکھے لالا اسلم سئیں۔ اے ہن روہی دے ݙو بزرگ جنہیں نال ایویں غیر رسمی طور تے اساں گپ شپ کیتی ہے۔ روہی واسیں دا جیڑھا ایں دھرتی دے اتے اہم بنیادی مسئلہ ہے، انہیں دے ٻالیں دا مستقبل ہے، اور او اے ہے کہ انہیں دے کول سکول جہیں سہولت مہیا کینی۔ حکومت پاکستان کوں اے لوگ وی ماچس توں گھن تے اور کھاوݨ پیوݨ دی ہر شے تئیں، ساہ گھنݨ تئیں ٹیکس ݙیندن۔ بے شک۔ اور انہیں دا وی بنیادی حق ہے کہ انہاں دے اے ٻال جیڑھے نینگر ہݨ نویں نسل ہے، اے ودھدی پھلدی پئی ہے، اللہ انہاں دیاں عمراں دراز کرے۔ انہیں دا تعلیم بنیادی حق ہے اور انہاں کوں اے حق ضرور ݙتا ونڄے۔ ایندے اتے اساں التجا کرینے ہیں، التماس کرینے ہیں حکومت پاکستان کوں کہ روہی واسیں واسطے تعلیمی سہولیات تے خاص طور تے توجہ ݙتی ونڄے۔ ٻہوں مہربانی۔ کیا ناں ہے سئیں تیݙا؟ اکی؟ اوئے صدقے ونڄاں۔ کیا کرینی؟ کیندا پتر ہیں؟ کیندا پتر ہیں؟ کیندا پتر ہے سئیں؟ جاوید دا؟ جاوید دا پتر ہے۔ جاوید ناں ہے میرے خیال اچ ایندے ابے دا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کھل تے تاں ݙکھا چا، کھل تے۔ کھل تے۔ آ جی رکھ۔ پچھلی دفعہ میں جݙاں آکی والے ٹوبھے تے آیا ہم، اوں ویلے میݙا ہک یار بݨیا سخی حسین۔ او لالے اسلم دا پتر ہا، تے او حالی تئیں میکوں نہیں ملیا جو کتھاں ہے۔ تے اے میرے سوہݨے سنگتی غلام نبی دا پتر ہے۔ ناں کیا ہے میاں تیرا؟ ݙسو۔ شانہ۔ شانہ۔ اچھا، اچھا، اے سئیں شانہ ہے، شانہ بوہڑ۔ انشاءاللہ اے اللہ ایندی حیاتی دراز کرے، ایندی اے کھل ہمیش سلامت رہے۔ روہی واسیں دی ایہا کھل ہے جیڑھی زندگی ہے ساݙی، اور اساں ہنہیں دی ہی سوہݨی کھل دے نال اپݨی حیاتی لنگھیندے پئے ہیں۔ اللہ ایں ٻال دی عمراں دراز کرے اور روہی واسیں دا اے مستقبل ہے، ہمیش وسے پھلے۔ اور میکوں امید ہے کہ روہی واس ایہے نینگر پڑھسن لکھسن وی سہی اور اپݨی حیاتی دا پندھ اڳونہاں ٻہوں سوہݨے طریقے نال کریسن۔ جی۔ اچھا میاں، تیݙا ناں کیا ہے کاکا؟ منظور احمد۔ منظور احمد، کیندا پتر ہیں؟ ملک شوکت دا۔ ملک شوکت دا۔ اچھا، اے میرا نال والا، اے منظور احمد دے نال جیڑھا جوان کھڑے، اے سخی حسین ہے۔ لاسٹ ٹائم جݙاں میں روہی دا سفرنامہ فیس بک تے لکھیا ہم، تاں اوں ویلے ایں ٻال نال میری ملاقات تھئی ہئی۔ اے آکی آلے ٹوبھے دا جوان ہے، ساݙے لالے اسلم دا بیٹا ہے، اور اساݙا اے روہی دا پہلا یار ہے۔ تے ایندے علاوہ اڄ اساں ملک شانہ جیڑھا ہے، ملک شانہ جیڑھا ہے، اساں او ساݙا اڄ ݙوجھا سنگتی بݨیا، ایݙوں منظور احمد جیڑھا ہے، اے ݙوہیں سوہݨے یار ہن ساݙے۔ اچھا سئیں سخی حسین۔ جی۔ بابا، اے ݙسا کہ توں اتھاں کیا کرینی؟ ویلا رہنا، بھیݙاں لیلے ݙیکھدا رہنا۔ پڑھدا کیوں نہیں وی؟ پڑھدا، سکول ہے کہ نہیں اتھاں۔ اچھا، سکول نہ ہووݨ دیا، مطلب سکول اگر اتھاں آ ونڄے تاں ول توں پڑھݨ پئے ویسیں؟ جی ہاں۔ اچھا۔ پڑھدا رہ۔ کتھاں پڑھدا رہ ڳئی؟ اتھاں ہی۔ کیندے کول؟ استاد عباس کول۔ استاد عباس کول۔ اتھاں اپݨی مدد آپ دے تحت روہیلے جیڑھے ہن، اپݨے ٻالاں دی تعلیم و تربیت واسطے کجھ لوگاں کوں آبادی چوں سݙ تے آباد کریندن اور ٻالاں کوں پڑھاوݨ دی کوشش کریندن۔ اتھاں سکول نہ ہووݨ دی وجہ توں اے نینگر جیڑھے ہن، مال چھیڑݨ تے مجبور ہن۔ ملک پاکستان کوں اے لوگ ٹیکس ݙیندن اور انہاں دی جیڑھی حکومت پاکستان دی ذمہ داری ہے کہ او انہاں لوگاں کیتے جتھاں پاݨی، بجلی وغیرہ دی سہولیات بارے سوچے، اتھاں تعلیم انہیں دا بنیادی حق ہے اور انہاں کوں ݙتا ونڄے۔ اور آکی آلے ٹوبھے تے سکول نہ ہووݨ دی وجہ توں ڈھیر سارے ٻال جیڑھے ہن، او ایں نعمت توں محروم ہن۔ میں، کیا ناں ہے تیݙا کاکا؟ شانہ۔ تیݙا ناں ہی شانہ ہے؟ اچھا، کیا کرینیں میاں؟ نیڑے تھی آ، نیڑے تھی آ۔ کیا کرینیں توں؟ کون تھینیں؟ بوہڑ تھینیں؟ پڑھدا کیوں نہیں وی؟ ہاں؟ کیوں نہیں وی پڑھدا؟ وجہ تاں ݙس۔ پڑھدا کیوں نہیں وی؟ سکول ہی ہے اتھاں؟ اے آکی والا ٹوبھا ہے، اتھاں سکول جیویں روہی چولستان اچ کجھ این جی اوز دی طرفوں ہن، لیکن اتھاں حالی تک نہ گورنمنٹ دی طرفوں کوئی ایہو جیہاں قدم چاتا ڳئے کہ چولستان دے ٻالاں کیتے اتھاں کوئی پڑھائی دا انتظام کیتا ونڄے۔ ایں وجہ توں اکثر چولستانی ٻال پڑھائی جہیں سوہݨی نعمت توں محروم ہن۔ میݙا خیال ہے اساں بلکہ سرائیکی وسوں نال محبت کرݨ والے لوکاں سمیت حکام بالا توں اے التماس کرینوں کہ روہی چولستان دے ٻالاں سانگے سکولز دے حوالے نال کوئی ٻہوں زیادہ سوہݨا کم کرݨ دی ضرورت ہے، جیندے اتے خاص توجہ ݙتی ونڄے۔ کیونکہ ایہو جہیں نوجوان، اے جیویں شان بوہڑ کھڑے سامݨے، ایہو جہیں ٻال تعلیم دے زیور نال اپݨی حیاتی کوں سوہݨا کر سڳن۔ مال چراوݨ انہاں دی ریت ہے، بے شک اے قائم رہ ونڄے، لیکن انہیں دا پڑھݨ ڳڑھݨ ٻہوں ضروری ہے اور ایں حوالے نال خاص توجہ دی ضرورت ہے۔